شنو ابو زينه، شو مسوي اليوم؟ خويا ما يحتاج واحد تسوي نفسك مخبل، هو انت مخبل رسمي. إيه. والله انت جاي وشخصيتك هاي بعد ما يحتاج. خويا قواك الله، احنا ما نتعبك. شو تخلي له هو مخبل يعني ما يحتاج هاي الهوسه كلها. شنو زوين ما تبطل؟ ما بطل. هسه شنو ايش كبرك تصير بعد؟ غير كبريت كافي؟ مو كبرت. غير كبرت بعد كبير انت. وين عمان ماي للحين ترى؟ ايش راح تسوي اليوم؟ اريد ماما. شنو زيون؟ شكو ايش راح تسوي؟ راح اسوي انتظر للاخير وشوف ايش راح يصير. بس الله اللي يستر، انت الطرقاعه مالتك اليوم. جر لي نفس. انتظروا شوف ايش راح يسوي. بعد سجاد انا جاي للشركة بس صور، بس صور انت. خابرنا على سجاد. بس صور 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 وما لك علاقة. صور وما لك علاقة، لا تخلي واحد يدري بيك. زهير سوي لك لعبه هنا اي انا على ما اوصل بس صور، لا تخلي الناس تدري، لا تخلي اخواني يدرون. ايش راح يصير بالعوائل؟ خوش. المتسول خابر. الو. المتسول خابر على الواتساب عندنا. الو. صور صور بابا صور. وينك متسول على الايفون؟ شو تحكي قوي ايش بيك؟ ما انا شوي مرم. حلقي مرم ما اقدر احكي، بس صور صور وش فيك؟ يلا صور وش فيك؟ زوين ايش راح تسوي؟ زوين ايش راح تسوي؟ اسويهم نايرو. نايلو. زوين طب الباهي طب. وعلي مخبر. لقى واحد بالباب. زوين نايم بابا هي. ينتظر واحد يطلع. جعلاو كاملة. يقول لا بابا الله. ترك علي وراشدي. يقول اطلع برا. راح اطرده. الولد سد الباب عليه. قاعد على الرصيف. طلعوا. طبلهم. عم ارتاح، اقعد اقعد جيب له ماي، جيب له ماي. عمي اقعد. جوعان حجي، جوعان شو كثير؟ اقعد عمي. ليش عمي؟ يلا حجي روح حبيبي، روح لاهلك، روح لاهلك يلا. حجي حجي سد الباب، جاي سجان العوائل. سيارة سيارة سيارة. يا تعال دخلوا، عفوا دخلوا دخلوا جوا، عفوا. يا بخاف من العالم دخلوا. عمي ليش تحكي من وياه؟ لا ولك العب عبال خابطك الشرطة. يلا لا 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 مو مال اعتراف، خابط الشرطة. يلا روح، روح روح يا عمي. شاشيني برا، يلا روح روح عمي، روح بس روح. روح جيب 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 الشرطة، جيب الشرطة، جيب الشرطة. والله خاف منك. حيدر شوف انا يطلع واحد دافع بس شوف. جيب الشرطة، جيب الشرطة، جيب الشرطة، جيب الشرطة. اذا جيت امسك خمس. عز الدنيا الليل. عوف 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 عوف. ها حكيت لك. خلنا انسى، خلنا انسى. عم طيتها هواية عباس، بس عوف عوف عوف. زوينة يقول حسين زوين خوف. عوفه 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 عوفه. حسبالك نخاف منك؟ ولك على حيانه تيفير، حسبالك نخاف منك؟ ها شوف شوف انكشف. خايف ولا كان ما خاف. انكشف. انت لو تغدرت بزوين. حد يوصل لي زوين امسح بيك القاع، اخاف ولك حسبالك اخاف انا، اخاف انا هاي سنك. هيبدا عوف الولد. اخاف انا. اي هذا زوين. فقط تعال عصبي تدرون بي. هو صار لك ساعة شارد والله. ما بنينا تفتو. حلقي ما حلقي. اكسر سنونك بحدك ودك. ولك والريحه الريحة. لا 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 لا. قلت له زوين. حد يحكي رجاء، لا حد يحكي. لا لا عفوا. ما اخاف انا حسبالك. لا لا عفوا عفوا. انت قلت لهم. هسه صارت ما حد يخاف. لا لا. هسه صار ما حد يخاف. يلا يلا. ابن عباس ادق. صار لك ساعة زارب على روحك انت. ترست الشركة. لا لا خلي يطلع ذا يطقني ساعة ساعة وين. يلا يلا كافي كافي يا ابو السينماتور. يا ابو السينما علي. غير صار لك ساعة. خاب عفوني علي. يا بدك يعني اسكت. ام البنينه تفتو الشركة هلا تمسحها. تيفير خايس يسوي قدامنا علي. هي خاب عفو علي. يا شنو هي؟ اقعد على شنو من عرفته ما يتهدد. راح عليك ما هو علي. لا عوف عوف روح يلا انسى روح انسى. اشرب ماي تعب الحج. بس شنو اطول الشركة؟ دي ريحه خرا. خطيه علينا مرضاج على الشركة مالتنا. بس الريحة والدنيا زيونه ما وخر سجاد وخر. وين؟ يا اخي. هسه منا اروح. وخر سجاد يروح منا جاي منا. بس وخر. يلا وخرت. صار لك ساعة عود انت. وخر وخر سجاد وخر. شنو الغرض هذا؟ شنو هاي؟ يلا اطلع. يلا يلا سوي. لا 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 ما تشغلني. ليش ما تشغلني وياك؟ ليش؟ شغلني لا لا.